شلونك ست؟ شو اخبارك؟ حبيبي علاوي. شلونك بعد؟ فدوى لعينك، هلا. هذا المخرج الكبير العملاق الرائع الاسطورة المصرية اللي قلت لك عليه، عيدان. اشو شكله مو راحه، مبين من طوله مو راحه. هو هذا المخرج اللي جاي رايدني بعمل؟ تتزوجينه، ست جاي تتزوجينه. شوف بالك لاكيت ويا كرتونة over. وسماعه وكلينس وسماعات كامل. over over over. والله مكاني، شوف باع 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 باع. هاي اكل دبانه ترى، يعني مو فتش. اشو ما عنده ذيل؟ اقول لك هو حصان لو مخرج. مو انا اللي عارفه المخرجين عندهم ذيوله ويربون شعر. لا عينه باع القنبوزه اللي عنده فوق راسه، واكو مخرجين عندهم قنبوزه وقرعان. بصوا، صار لكم اكتر من ساعة بتتكلموا وانا احس نفسي زي الاطرش في الزفه. ايه، انا المخرج، انا اللي اتكلم. يقعد عصب، خالد عصب. يوسف. انا اللي اتكلم في كل مكان. صح. وفي كل زمان. كامل. استاذ انت شرفتنا، بس هنا ست فرح جاي اكلمها على العقد اللي على مود راح نصور ونصور افلام. مين كافي تكبر راسه. مين دي؟ كبر راسك، كبر بعد مين يصير. دي؟ المنتجة دي؟ لا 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 لا، هذه الفنانة فرح العراقية. الممثلة. يعني انت ممثلة؟ اقول لك هذا لا يظل يحمى عليه، لكن يزرع له شعر. يابا اوفيس، شو علينا احنا بيه؟ نتكلم كذا. بص يا استاذ علي. نعم. اعطيني المجال عشان اعلمها. تفضل. ايه اصول الفن. خذ وقتك، يعني خذ راحتك. انا مخرج من ايام ام كلثوم، وكانت تغني الحب كده ليه؟ انا اسمي كده، المخرج كده. بتقول الحب كده. دي واحدة. اما الثانية في سنة 74 بعد غرقت بغداد ب20 سنة، أنا عملت فيلم إزاي تنشف بغداد. أنا في الحقيقة والواقع. أقول لك شو هذا يحكي كوكتيل شنو عفوا؟ خلاص. من السطح. خلاص، أنا هيكون التصوير ده على نفق الشرطة، مش على حي العامل ولا على البياع. يعني مصورنا 30 حلقة بالاستحامات. هنا الاستاذ ترى مضرب، ابوه عراقي وامه مصرية، وماخذها كلها شاطر بابا كيف؟ خلي يفضني على السريع، ما عندي وقت. انت تاخذي ايه؟ 4 اوراق اخذ على الحلقة. وعلى المحبس كده. شنو اللي يعني بده يحاول يصير دمه خفيف؟ لا. اختصر حبيبي، 4 اوراق يفيدك لو ما يفيدك. البنت دي مش وش فن. لا استاذ والله. وتفيدنا استاذ، صدقني هي الاولى على العراق. هغير الممثلة. استاذ الاولى على العراق، استاذ تندم. ايه الاولى على العراق؟ ايه في غسل الهدوم؟ لا لا في هي كده الامكانية تبع. ترى اقوم ازرع على شعر. مصري، قمت أحكي مصري. انا بعرف كل حاجة. التاريخ والفنانات دي كلها تستعمل الستيشن. ليس سيركليشن هذا. انا مخرج. ايه بصي، الارض القاحله دي تفكير، دي تفكير. هنا صحراء ليبيا وهنا الارض الاهرامات المصرية. انا ما كلامي قفشات. استاذ علي. نعم. فهمها ايه الفن بصورة خاصة وايه جاوب على تليفونك، جاوبنا تليفونك. رجاء صوتكم رجاء، صوتكم بخابر. ايوه انت بتسمعني؟ ازيك يا يوسف شاهين؟ ايش عنده اليوم؟ عن الامكانيات. ايوه فرح. ايه دي وكالة الانباء BBC قالت لك ما ترجعش دي بنت، البنت دي ما تدخلش التمثيل، لا مسرح ولا سينما ولا تلفزيون. مين يما؟ مين يما؟ مين يما؟ جمعة؟ جمعة ان شاء الله. لا بتقول لي بالخمسة يم باتا بالعراق يوم الجمعة. ايوه انت ما تتدخلش. خنقني. ها؟ انت ما تتدخلش. وانا الامكانية اللي عندك. بص ما فيش حاجة خلاص. ظهري بيوجعني، ظهري بيوجعني. ست قبل. ابدل. لا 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 يلا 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 حبيبي، يلا يلا يلا. اسفة. مخرج لف وجاي ما ادري منين. يلا يلا خذ وياك هذا الكلاكيت والعطر مالتك بيجرب هذا يمكن. يلا ما تخش الفن ده. انت مو صوت انا اللي تحكي. روح حبيبي يلا. يلا يلا واحد حلويات. يا الله عبالهم كل مرة تسلم الجرة ويقطونا. تليفوني وين راح؟ لك عيني.